بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙیہاڑ ہے، 10 تاریخ صفر المظفر دی، 25 جولائی اور 10 ساوݨ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ہن کہ نوجوان جیڑھے کہیں دی شے دے اتے اٹھی کریں جرائم دی دنیا وچ پیر چا رکھدن، انہاں دا انجام کیا تھیندے۔ ہک ایسا ساݙے جامپور شہر دا نوجوان جیڑھا کل سی سی ڈی نال مقابلے وچ ملتان وچ ماریا ڳئے، اوں نوجوان دے اتے 71 ایف I R ہن، 71۔ 9 سال سارا اوندا جرم دا سفر ہے، بلکہ حیرت ناک ڳالھ ہے کہ ہکے سال دے وچ اوندے اتے 41 ایف I R ہن۔ اے حال احوال تہاکوں ݙیساں۔ اوندے علاوہ شادن لنڈ اچ ہک افسوسناک واقعہ تھئے، کل فائرنگ تھئی ہے، سردار جمیل خان لنڈ ایڈووکیٹ صاحب جیڑھے ہن انہاں دے اتے، او جان دی بازی ہار ڳئے۔ ایندے دی تفصیل نال جائزہ گھنسوں۔ ٻی موسم دا حال احوال کنے شروع چا کروں ویڈیو کوں۔ موسم ساݙے پاسے ٹھیک ہے الحمدللہ، ہوا شوا چلدی کھڑی ہے، بادل ہن، دھوپ کائنی۔ بارش شاید ڈیرہ غازی خان دے کجھ علاقیں ہیں ویلے تھیندی پئی ہووے۔ ہوندی وجہ خوشگواریت ہے موسم وچ، جیڑھے ویلے اساکوں اللہ بارش ݙیسی چا۔ باقی N D M a, national disaster management authority, انہیں الرٹ جاری کیتا ہویا ہے۔ بھارت نے پاݨی چھوڑے، خاص کر دریائے چناب دے وچ، اوندے نال نال رہݨ والے لوگ الرٹ رہن، محفوظ مقامیں تے رہ ونڄن۔ اللہ ہر کہیں کوں نقصانات کنوں بچاوے۔ ایݙو ساݙے پاسے رود کویاں چل پن، کاہ اچ پاݨی آیا ودے، سنگھڑ دے وچ آیا ودے۔ اللہ تعالیٰ اپݨا کرم فرماوے سارے نوں۔ تے پہلے آغاز کروں شادن لنڈ والے سانحے کنے۔ شادن لنڈ جو اکثر ایسے خبراں آندیاں رہ ونڄن، پرابلمیٹک جیڑھا ہے نا ایریا ہے، کوں سمجھا ویندا ہے۔ دشمنیاں آپس دے وچ چھوٹے چھوٹے ڳالھیں دے اتے بھڑ بھڑاند تھی ڳئی۔ اللہ تعالیٰ ذات معافی ݙیوے۔ سردار جمیل خان لنڈ صاحب ہن، ایڈووکیٹ ہن ہائی کورٹ دے۔ پریکٹس تے ایں ویلے کائنا پئے کریندے ہن، لیکن ممبر ہن بار کونسل دے۔ تے انہیں دے اتے فائرنگ تھئی ہے، انہیں دے نال انہیں دا بیٹا اور او بھتریجا نال ہن۔ اے ترئیے آدمی شدید زخمی تھی ڳئے ہن۔ سردار جمیل خان لنڈ صاحب زخمیں دی تاب جیڑھا ہے نہیں آن سڳیے اور او اللہ کوں پیارے تھی ڳئے ہن۔ انہیں دا اڄ جنازہ وی پڑھا ݙتا ڳئے۔ تے جیڑھے ݙو نوجوان، انہیں دا بیٹا اور بھتریجا زخمی ہن، او دعا منگدوں کہ اللہ تبارک و تعالیٰ انہیں کوں صحت ݙیوے اور سردار صاحب کوں جیڑھا ہے نا اللہ جنت جاہ ݙیوے۔ ریزن جیڑھی پولیس دے سورسز دے مطابق ݙسائی ویندی پئی ہے کہ کوئی پارٹنر ہن کم کاروبار دے وچ، پلاٹ، زمیناں، پراپرٹی the مطلب کوئی کم کیتے نے اکٹھے، کوئی ہک پلاٹ the issue آ جیڑھا لین دین تھئے، اوندے وچ اے پارٹنر ہن، لیکن ہوں پارٹنرشپ دے ݙیوݨ گھنݨ دے اتے جیڑھا ہے نا اے ناراضگی ہے کوئی۔ او جیڑھے بندے آئن انہیں فائرنگ کر ݙتی، ہوں ویلے کوئی پتہ نہیں لڳ سڳیا کون ہن بلی بندے۔ تے بعد دے وچ ݙسیندے پن کہ ایف I R ہی درج تھئی ہے اور پولیس نے ملزمان کوں وی گرفتار کر گھدے، ݙو نوجوان گرفتار ہن۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں دے اتے اپݨا رحم کرے۔ اے دشمنیاں، اے مسئلے مسائل چھوٹے چھوٹے، میں اے آہداں کہ انسان کوں قتل کرݨ دا کوئی جواز کائنی ہوندا۔ تہاݙا کی جیݙا ہی مسئلہ کیوں نہ ہوئے، کہیں کوں مارݨا نہیں چاہیدا۔ زندگی ہک اہم چیز ہے، قیمتی چیز ہے۔ اور خاص کر پڑھے لکھے لوگ جیڑھے ہن، پتہ نہیں او کیویں ایندے وچ پئے ویندن۔ ہݨ میں ڳالھ کریساں اپݨے شہر جامپور دی۔ کل والی ویڈیو ذکر کیتا ہاسے ݙو نوجواناں دا، عاقب نواز خان کھوسہ، پاک فوج دا سپاہی، بلوچستان دے وچ مادر وطن دا حفاظت کریندے ہوئے شہید تھئے۔ ݙوجھا نوجوان اعظم خان بزدار کوہ سلیمان دا، او وی وطن دے اتے قربان تھئے۔ ہݨ نوجوان اے وی دنیا دے اتوں ڳئن، لیکن اے ہے کہ پورا وسیب، پورا علاقہ، بلکہ پورا ملک انہیں نوجواناں دے ٹر ونڄݨ دے اتے فخر محسوس کریندا پیا۔ نوجواناں کوں اکثر آہدے ہیں کہ کوئی ریزن ہووݨا چاہیدا ہے۔ اے پوزے پنگے دے راہ دے اتے، چوری چکاری دے وچ یا کہیں دشمنی دے اتے مر ونڄݨ، اے کوئی زندگی دا ایہو کائنی، مقصد کائنی۔ تساں آئے ہو دنیا دے اتے تے جیوو اور مرو ہی سہی تے کہیں دے مفاد دے واسطے مرو، ایویں ضائع و زیان نہ ونڄو۔ میں ڳالھ کریندا پیاں تیمور عرف تیموری مستوئی دی۔ اے جامپور شہر کوٹلہ چنگی دا رہائشی ہے نوجوان۔ اے نوجوان کہیں غلط آدمی دے ہتھیں آئے۔ شروع شروع دے وچ اینکوں اپݨے نال انہیں ٻلھائے، انہیں اٹھالے۔ پولیس ملازم ہن، او ہݨ آپ تے ملک کوں چھوڑ ڳئن، کہیں ٻاہر ودن انجوائے کریندے، تے ایں نوجوان کوں خوب استعمال کیتے انہیں۔ میں حیرت ناک ڳالھ تہاکوں ݙساں کہ ایں نوجوان نے صرف 9 سال کرائم کیتن، 9 سال جرم دی زندگی ہئی ایندی، اوندے وچ ایں نوجوان دے اتے 71 ایف آئی آر ہن۔ اور ہک سال 2021 دے وچ ایں نوجوان دے اتے 46 ایف I R ہن۔ ایں نوجوان دے اتے اکثر ایف آئی آرز جیڑھیاں ہن، او ڈکیتی دیاں ہن یا گھر دے وچ پئے کرائیں، گھس کرائیں، چوری کرݨ دیاں ہن۔ اے نوجوان اوں سابق پولیس ملازم دے واسطے ٻہوں کم کریندا ہا، اوندی مخبری کریندا ہا، چوریں ڈکیتیں دے نال ودا رہندا ہا۔ جیڑھے ویلے کوئی اوکھی پیش آوے ہا پولیس دے محکمے کوں کہ بھئی ایں بندے کوں گرفتار کرݨے تے محکمے دی عزت دا مسئلہ بݨ ڳئے، پچھے اے نوجوان ݙسیندا ہا کہ کون کتھ ٻیٹھے تھیا، کئیں کیڑھی واردات کیتی ہے۔ ایکوں بیسیکلی ہیں واسطے یوز کیتا ویندا رہ ڳئے۔ اور اوہا سپورٹ ہئی غالباً کہ 71 ایف آئی آر دے باوجود ہی ودا رہ ڳئے، کم کار کوں چالو کیتس۔ ولا اے ہے کہ جیلے جنہیں دا ہتھ ہا کنڈ دے اتے، جنہیں دے قلعے تے نوجوان کݙدا ہا، او جیڑھے ویلے، مطلب ہے، ایݙے اوݙے تھین، پچھے نوجوان کم کجھ مٹھا کیتے۔ میں ݙیہدا پیام، ایندے ریکارڈ دے وچ 2026 دے وچ کوئی صرف ترائے ایف آئی آرز ہن۔ اے نوجوان اتھائیں کوئی معاملات سنبھالݨ دے چکر دے وچ، ریکوری ݙیوݨ دے چکر دے وچ اپݨا شہر دے وچ جیڑھا گھر ہا ذاتی، اونکوں ویچ کرائیں تے نکل ڳیا اتھوں۔ اے سی سی ڈی جݙݨ دی بݨی ہے، ڈھیر سارے لوگ ایݙے اوݙے تھئے ودے ہن۔ تے جیڑھا ہے نا، اے وی نوجوان گم ہا، کہیں ویلے کتھاں، کہیں ویلے کہیں شہر اچ، کہیں ویلے کہیں شہر اچ۔ کل اے بالآخر ملتان پولیس دے ہتھیں آ ڳئے اور ایکوں مار ݙتا ڳئے۔ ہݨ او نوجوان ڳئے دنیا توں چھوڑ، موئے ککھ نہیں ساہندے، اساں اوندا گلہ ٻیٹھے کروں۔ جیڑھا کجھ کیتس اللہ اونکوں بخشے۔ لیکن ڳالھ ہک ٻی ہے جیڑھی میں کرݨ چاہندا، او اے کرݨ چاہندا کہ نوجوانیں کوں سوچݨا چاہیدا ہے۔ اتنی مختصر جہیں زندگی، تساں 9 سال آکھ گھنو کہ دھڑلے نال گزارین۔ لوگیں کوں تکلیف پہنچائی وے، لوگیں دیاں چیزاں چوری کیتے نے، انہاں دے گھر اچ پئے کرائیں، انہاں دیاں چیزاں کھسین وے انہاں کولوں۔ تساں ان ٹچ رہ ڳیو، تساں لکدے رہ ڳیو، تساں چھپدے رہ ڳیو، لیکن تہاݙی زندگی صرف 9 سال تک نہ ہئی۔ تساں تاں اڄݨ تے جیوݨا ہا، تساں جوان ہاوے، تساں دنیا کوں فائدہ ݙیوݨا، انسانیت دی فلاح دے واسطے زندہ رہݨا۔ دنیا دے اتے ہیں واسطے تاں کائنا آیا ہوئے کہ تساں چوری کرو، او وی کہیں دے آکھے دے اتے، کہیں دی سرپرستی دے اتے۔ تہاکوں مطلب ہے اپݨی طاقت جیڑھی ہے نا، او تہاکوں بے پناہ نظر آݨ پئے ڳئی ہے کہ کوئی پچھوں ٻیٹھے ساݙا آسرا، اساکوں چھڑوا چھوڑیندے، اساکوں کجھ نہیں تھیوݨ ݙیندا، بس ہݨ اساں ان ٹچیبل ہوں۔ لیکن حالات جیڑھے ویلے بدلدن نا، پچھے جیڑھے گودے ہوندن، او آپ لکدے ودے ہوندن، او آپ ملک اچ نہیں رہ سڳدے۔ پچھے تہاݙے واسطے ݙو انگلیں اسمان آ ویندے، ایہو انجام تھیندے جیڑھا تہاݙا تھئے۔ نوجوانیں کوں خاص کر زندگی جیوو، انجوائے کرو، پیو ماء دا آسرا بݨو، اللہ دے بندیاں کوں تکلیف نہ پہنچاؤ، مفاد عامہ دے واسطے زندہ رہو اور معاشرے دے واسطے نا نافع انسان بݨ کے رہو۔ تساں دنیا اچ بھیجے ہیں واسطے ڳیو۔ تہاکوں نہ اپݨی جوانی دے اتے ترس آندے، نہ تہاکوں اپݨی خوبصورتی دے اتے ترس آندے۔ تہاکوں کہیں حوالے دے نال والدین دی عزت و حرمت دا خیال نہیں رہندا۔ ہݨ 71 ایف آئی آراں چا کرائیں تے مریج ونڄݨ پولیس دے ہتھوں، کیا والدین سر اٹھا تے رہ سڳسن ایں معاشرے دے وچ؟ میݙے وسیب دے نوجوانیں کوں اے ڳالھ ضرور سوچݨی چاہیدی ہے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں ہسدا وسدا رکھے، تہاݙے مال رزق شان شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں بھی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔